من شاری بلوچ وتی بلوچ قوم ءَ، وتی راج ءَ، وتی ملک ءِ میتگ ءِ مردماں باز منتوار گوشیں کہ آیاں 5 گھنٹہ ءِ سفر جتگ ءُ ادا اتکگاں رستگاں۔ من منتوار گوشیں ہما کماش ءُ پیراں کہ آ چہ مہیر ءَ، چہ گوبرد ءَ، چہ تمپ ءَ چہ در اتکگاں، اتکگاں پہ شاری، پہ مہلب ءُ پہ استاد واحد کمبر ءِ واسطہ۔ ءُ مئے مردم ہمیش انت، مئے نظریاتی مردم ہمیش انت کہ پہ مئے واسطہ اتکگاں، پہ واحد کمبر ءِ واسطہ اتکگاں۔ ءُ مرچی من یک وکیلے آں، منی کار عدالت ءَ باں، منی کار کورٹ ءَ بنتی، بلے مرچی من مجبور آں اے راچار ءِ سرا اتکگاں، چیا کہ اے ریاست ءَ منا مجبور کتا۔ من قانون ءِ وانوکیں مردمے آں کہ تئی قانون گوشی کہ یک مردمے اگاں یک کرائمے کن، یک مجرمے، آئی ءَ 24 گھنٹہ ءِ توکا کورٹ ءَ پیش کنگ بہ بی۔ او تئی قانون گوشی ہر مردم ءَ برابری حق دئیگ بہ بی۔ تئی قانون گوشی ہر مردم ءَ تعلیم دئیگ بہ بی برابری حساب ءَ۔ بلے اے ملک ءِ تہا اے ریاست بلوچانی واسطہ ہچ ایر نہ کتا۔ او ہمے وجہ ایں کہ مروچی 50 سال پیسر استاد واحد کمبر چہ گسا در اتکا و شتا پہ ہمے کاز ءِ واسطہ کہ بلوچ یک انچیں ڈیہے واہند ایں کہ آ ڈیہہ سہرا چہ بگر تا مئے زرا بگر، ما واہند ایں۔ بلے ما مرچی انچو لاچاریں کہ مئے مردم انچو غریباں کہ آیاں پہ چنڈکیں نان ورگا نیستیں۔ ٹھیک ہے؟ او ادا سیاست کنگ یک شوقے نہیں۔ مہلوک ءَ اے ریاست، اے وڑیں ریاست مجبور کننت کہ آ بیات روڈانی سرا بنندی۔ او بلکہ مرچی من غیر سیاسی مردمے آں، من شاری بلوچ یک وکیلے آں، عام وکیلے آں، بلکہ دیمترا ہمے روڈ، ہمے راہچار منی سیاسی تربیت ءَ کناں۔ او منا دیما من وتی کماش واسطہ ہرچ وڑیں کار کناں، چیا کہ آئی ءِ عمر اتکا 75 سال ایں، آ کماشیں، پیریں، آ بیماریں، آ بایدیں آ کورٹ ءَ آرگ بہ بی۔ اے وڑا 5 ماہ یکے گار بکن، آئی ءَ زندان ءِ تہا بکن، او قوم کہ ہستی آ واب ایں۔ آ وتی کماش ءِ پدا نہ جاں کہ منی کماش کجا ایں، منی کماش آیا زندگیں، منی کماش کجام ریاست، کجام زندان ءِ تہا بندوکیں۔ زندگیں قوم وتی راہشوناں بہ بے حال نہ کناں۔ او منا امید ایں کہ بلوچ قوم واحد کمبر ءَ بہ بے حال نہ کن۔ او واحد کمبر ءِ پدا ہر وقت ءَ جاں۔ و دیما ما گیشتریں لائحہ عمل ٹہینیں و شمارا گوں دچار کپی و حال دیں کہ شمارا مئے قوم و راج ءَ مئے ہمراہداری کنگی ایں۔ مروچی من یک وکیلے آں، من ہراساں کنگا سک غلط مناں۔ من گوشاں کہ ہراساں کنگ غلط ایں، ہیراسمنٹ ءِ حوالہ لہتے قانون استاں۔ من رواں دگہ زالبولاں سوج دیاں کہ شما ہراساں کنگ بے، شمئے واسطہ قانون استیں۔ بلے زیکیں روچ کیچ ءِ تہا انچو کہ من ٹارچر کنگ بوتگاں، انچو کہ من ہراساں کنگ بوتگاں، من حیران آں کہ ادا ریاست ءِ جند، قانود ءِ جند نیستیں۔ ٹھیک ہے، اگاں قانود بیتیں، ادا منی وڑیں وکیلے چو ہراساں کنگ نہ بی ریاست ءِ نیمگا۔ او من اشاں گوشیں کہ من شاری آں، من شاری واحد کمبر آں، ٹھیک ہے، اور من وتی کماش ءَ ہچ وڑ دستبردار نہ بی۔ او مرچی من غیر سیاسی مردمے آں، من زانی کہ اے راہچار، اے شہید فدا احمد چوک، شہید فدا احمد ہما مردمے کہ مئے شمئے سیاسی تربیت آئی ءَ کتا، مئے کماشانی ہمراہداری کتا، او مئے ہمے راہ ءِ جنز ءِ مسافریں۔ او من دیما ہرچ وڑی کار کنی کہ منی کماش دیما آرگ بہ بی، منی کماش کورٹا پیش کنگ بہ بی، ٹھیک ہے؟ اور شمئے باز منت واراں ما، مہیر مردمانی، گوبرد مردمانی، تمپ ءِ مردمانی او ہما مردماں کہ آ آتکگاں ادا وتی ہما کہ لاپتہ مردم استاں، آیانی واسطہ۔ عرفان بلوچ ءِ فیملی چہ گوادر ءَ اتکا او سہیل بلوچ ءِ فیملی اتکا، اقبال ءِ فیملی چہ تمپ ءَ اتکا۔ او ما امید کناں کہ انشاءاللہ بانداتگیں روچ مئے واسطہ وشیں روچے بی او مئے کماش، مئے برات، مئے پیرین کاینت وتی لوگا سر بنتی انشاءاللہ۔ او مئے جہد ہمے وڑا جنزان بی، ما وتی نظریہ ہچ وڑا بیان نہ کنیں۔ واحد کمبرے کہ آ نظریہ بوتا، آئیا سجی قوم سرپدیں او راہ ہمیشی، اے راہ چی دگہ راہ نیستیں۔ او منتوار ما باز باز شمئے، ادا ما اے پروگرام ءِ ہلاسی جارا جناں۔